وَإِذَا مَسَّ الْإِنسَانَ الضُّرُّ دَعَانَا لِجَنبِهِ أَوْ قَاعِدًا أَوْ قَائِمًا فَلَمَّا كَشَفْنَا عَنْهُ ضُرَّهُ مَرَّ كَأَنْ لَمْ يَدْعُنَا إِلَىٰ ضُرٍّ مَسَّهُ كَذَلِكَ زُيِّنَ لِلْمُسْرِفِينَ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ وہدے کہ انسان ءَ بگیپت تکلیفی، مارا توار پر دنت کشکانی یا نندکانی یا اوشتکانی، بلے وہدے کہ ما دیر کنیں چہ آئی ءَ آئی ءِ تکلیف ءَ، ہنچو روت کہ گوشئے آئی ءَ مارا توار پر نہ داتا ہچ تکلیف ءِ سرا کہ آئی ءَ رستگ۔ ہمے وڑا ڈولدار پیش دارگ بتگ انت زیادتی کنوکاں آیانی کتگیں کار۔ ادا انسان ءِ ہما حالت بیان بیگا انت کہ گیشتریں مردم بلکیں مسلمانانی تہا ہوں بازینے آئی تہا گرفتار انت کہ مصیبت ءِ وہدا پہ بن اللہ اللہ کن انت و زبر استغفار و توبہ کناں، بلے ہنچو کہ اللہ پاک آیانی مصیبت و پریشانی ءَ دیر بکنت، پدا ہما پیسریگیں مردم باں و چہ اللہ پاک ءِ عبادت و یادا پہک بے حال باں و اللہ پاک ءِ نعمت ءِ شکر ءِ ادا کنگ ءِ توفیق اش ہوں نصیب نہ بی۔